وقال الملك إني أرى سبع بقرات سمان يأكلهن سبع عجاف وسبع سنبلات خضر وأخر يابسات، يا أيها الملأ أفتوني في رؤياي إن كنتم للرؤيا تعبرون۔ او بادشاہا گوشت کہ من گندگایاں کہ ہفت پزوریں گوک انت کہ آہاں ہفت لاگریں گوک ورگاینت، او ہفت سبزیں ہوشگ انت، او دگہ ہفت ہشکیں ہوشگ انت۔ اے سرداراں، منا منی واب ءِ مانایا بگوش ات گوں، اگاں شما وابانی مانایا گوشت کن ات۔ قالوا أضغاث أحلام وما نحن بتأويل الأحلام بعالمين۔ آہاں گوشت کہ اے بے سریں واب انت و ما اے ڈولیں وابانی مانایا زانت نہ کنیں۔